يعطيكم العافية صبايا وشباب، كيفكن؟ إن شاء الله الجميع يكون بخير. نحن بعدنا بدرس الانسامبل تحديدا بالبروبلم 7. بهذا البروبلم بيقول لي un ensemble E possède parmi ses sous-ensembles 6 singletons. بده يعرف كل النمبر d'éléments de E. أنا إذا عندي حيلا ensemble E، النمبر de singletons لهيدي الانسامبل هو ذاته النمبر d'éléments. Par exemple إذا عندي ensemble بقلبها 3 éléments A و B و C، هيدي الانسامبل في عندها 3 sous-ensembles هن عبارة عن singletons، هن السingleton A والsingleton B والsingleton C. يعني إذا الانسامبل E possède parmi ses sous-ensembles 6 singletons، هيدا بيعني الكاردينال لل E égale 6. ليش؟ لأن عطول عندي النمبر de singletons est égal au nombre d'éléments de l'ensemble. بنشوف exemple. Par exemple إذا عندي ensemble E بقلبها 6 éléments اللي هن 1 2 3 4 5 6. هيدي الانسامبل إذا بدي أشوف أنا كل النمبر دي sous ensemble، النمبر لكل sous ensemble هو 2 exposant 6. لأن إذا عندي كاردينال ال E égale 6، يعني عدد الإليمون بال E égale 6، هيدا بيعني ال E عندها 2 exposant 6 sous ensemble، يعني هي عندها 64 sous ensemble. لأن في عندي رجل أنا بتقول الكاردينال لل P de E c'est égal 2 exposant كاردينال لل E. إذا كاردينال لل E égale 6، معناتها الكاردينال لل P de E c'est égal 2 exposant 6. يعني إذا ال E بقلبها 6 éléments، يعني ال E عندها 64 sous-ensembles، يعني 64 parties. Parmi ces sous-ensembles عندي seulement 6 singletons اللي هن ال 1 وال 2 وال 3 وال 4 وال 5 وال 6. يعني إذا الانسامبل E possède parmi ses sous-ensembles exactement 6 singletons، معناتها هي exactement فيها 6 éléments. ننتقل على البروبلم 8. بهيدا البروبلم بيقول لي un ensemble E peut-il avoir 6 sous-ensembles seulement? Justifiez votre réponse. رح افترض أنا عندي ensemble E بقلبها n éléments. هيدا بيعني الكاردينال لل E égale n. إذا الكاردينال لل E بيساوي n، معناتها الكاردينال لل P de E بيساوي 2 exposant كاردينال لل E، معناتها بيساوي 2 exposant n. هيدا بيعني إنه ال E possède 2 exposant n sous-ensemble ou bien partie. يعني أنا افترضت إنه عندي ensemble E بقلبها n éléments. هيدا بيعني إنه كاردينال لل E égale n. إذا كاردينال لل E égale n، معناتها كاردينال لل P de E هو 2 exposant كاردينال لل E، يعني 2 exposant n. شو يعني؟ يعني ال E possède 2 exposant n sous-ensemble، لأن ال P de E هي الانسامبل de parties de E. إذا الكاردينال لها هو 2 exposant n، معناتها ال E possède 2 exposant n parties ou bien 2 exposant n sous-ensemble. هلا هو عم يسألني في ليه أنا انسامبل E بقلبها exactement 6 sous-ensemble. حتى يكون ال E بقلبها exactement 6 sous-ensemble، معناتها لازم ليه أنا entier naturel n tel que 2 exposant n égale 6. يعني إذا عدد السوز-ensemble هو exactement 6، وأنا بعرف إنه عدد السوز-ensemble بحيلا انسامبل رح يكون شكله 2 exposant n avec n هي كاردينال للانسامبل، معناتها لازم ليه entier naturel n تكون 2 exposant n égale 6. أكيد c'est impossible. ليش impossible؟ لأن ال 6 مانا puissance لل 2. لو 6 puissance لل 2 كان فيني أنا ليه entier naturel n avec 2 exposant n égale 6. ولكن ال 6 مانا puissance لل 2، معناتها ما فيني لاقي ولا entier naturel n tel que 2 exposant n égale 6. هيدا شو بيعني؟ بيعني إنه ما عندي ensemble E qui possède exactement 6 sous-ensembles. بيقول لي alors on ne peut pas avoir un ensemble E qui possède
6 sous-ensembles seulement. ننتقل على البروبلème 9. بهيدا البروبلème بيقول لي à quelle condition un objet X n'appartient-il pas à l'intersection A inter B de deux ensembles A et B. يعني بده يعرف شو هو الشرط حتى ال X ما يكون موجود بالانترسكسيون لدوز ensembles A و B. بداية شو يعني ال X موجود بالانترسكسيون لدوز ensembles A و B؟ حتى يكون ال X موجود بالانترسكسيون لدوز ensembles اللي هو A inter B، هيدا بيعني لازم يكون ال X موجود بال A ولازم يكون ال X موجود بال B. simultanément يعني en même temps. حتى يكون ال X appartient à l'intersection A inter B de deux ensembles A et B, il faut que l'élément X appartient à l'ensemble A et à l'ensemble B simultanément. حتى يكون هو موجود بالانترسكسيون لازم يكون موجود بنفس الوقت بال A وبال B. Inversement, pour qu'un élément X n'appartenant pas à l'intersection حتى يكون ال X منو موجود بالانترسكسيون، شو لازم يكون في عندي؟ لازم يكون ال X يا اما منو موجود بال A او منو موجود بال B. لان هو حتى يكون موجود بالانترسكسيون لازم بنفس الوقت يكون موجود بال A وبال B. حتى ما يكون موجود بالانترسكسيون بكفي انه ما يكون موجود بوحده من الدوز انسومبل. يعني ال X اذا ما كان بال A معناتها هو منو بالانترسكسيون، وال X اذا ما كان بال B معناتها كمان هو منو بالانترسكسيون. هذا بيعني il suffit qu'au moins X n'appartient pas à l'un de deux ensembles. يعني بيكفي على القليل X ما يكون موجود بوحدة من الدوز ensembles. يعني الكونديسيون حتى يكون ال X منو موجود بالانترسكسيون لل A وال B انه يكون منو موجود بال A او منو موجود بال B. C'est-à-dire on dit que X n'appartient pas à inter B, le X منو موجود بالانترسكسيون c'est équivalent à X n'appartient pas à ou X n'appartient pas à B. يعني إذا ال X منو موجود بال A أو ال X منو موجود بال B معناتها هو منو موجود بالانترسكسيون لل A وال B. ننتقل على البروبلème 10. بهذا البروبلème بيقول لي à quelle condition un objet X n'appartient-il pas à la réunion A union B de deux ensembles A et B. هلا بده يعرف شو هو الشرط حتى يكون ال X منو موجود بالريونيون لدوز ensembles A et B. بداية حتى يكون ال X موجود بالريونيون لازم يكون ال X موجود بال A أو موجود بال B. يعني ال X إذا كان موجود بال A معناتها موجود بالريونيون، وإذا موجود بال B كمان موجود بالريونيون. يعني بده يكون ال X موجود بوحدة من الدوز ensembles. Inversement حتى يكون ال X منو موجود بالريونيون لازم يكون ال X منو موجود لا بال A ولا بال B. لأن هو إذا كان موجود بوحدة منهم معناتها هو موجود بالريونيون. حتى ما يكون موجود بالريونيون معناتها لازم يكون منو موجود لا بال A ولا بال B. Alors on dit pour qu'un élément X n'appartenant pas à la réunion A union B de deux ensembles A et B, il faut que l'élément X n'appartient pas ni à l'ensemble A ni à l'ensemble B. C'est-à-dire, on dit que X n'appartient pas à union B حتى يكون ال X منو موجود بال A union B لازم يكون ال X n'appartient pas à et X n'appartient pas à B. انتبهنا بالانترسكسيون حتى يكون ال X n'appartient pas à inter B لازم يكون ال X n'appartient pas à ou n'appartient pas à B. يعني إذا ال X منو موجود بوحدة منهم معناتها هو منو موجود بالانترسكسيون. ولكن ال X حتى يكون منو موجود بالريونيون لازم يكون ال X منو موجود بال A وكمان منو موجود بال B. لأن إذا هو موجود بحيالله واحدة من الدوز ensembles معناتها هو صار موجود بالريونيون. ننتقل على البروبلème 11. بهذا البروبلème بيقول لي soit B une partie de l'ensemble E. بيسألني à quelle condition un élément X de E n'appartient-il pas au complémentaire de B. يعني شو الشرط حتى يكون ال X اللي هو élément من ال E منو موجود بالcomplémentaire de B. بداية حتى يكون ال X موجود
بالcomplémentaire de B, il faut que X appartient à l'ensemble E, إجباري هو بده يكون موجود بالensemble E, et n'appartient pas à l'ensemble B. حتى يكون موجود بالcomplémentaire للB بده يكون ما موجود بالB، لأن الcomplémentaire de B هي الانسامبل اللي فيها كل الاليمون الموجودين بالE وما موجودين بالB. يعني حتى يكون الX موجود بالcomplémentaire de B بده يكون الX موجود بالE وما موجود بالB. Aussi inversement, حتى يكون الX n'appartenant pas au complémentaire de B، حتى يكون ما موجود بالcomplémentaire de B، شو لازم يكون؟ لازم يكون الX موجود بالE، لأن هو قايل لي الX بالE. لازم يكون الX موجود بالE وموجود بالانسامبل B. يعني tout simplement حتى الX ما يكون موجود بالcomplémentaire de B لازم يكون موجود بالB، لأن أنا فعليا عندي الانسامبل B مع الكومبليمونتير دو B بيعملوا الانسامبل E كلها. حتى الX ما يكون موجود بالكومبليمونتير دو B وهو موجود بالE معناتها إجباري يكون موجود بالB. Alors on dit X n'appartient pas à complémentaire de B, c'est équivalent à X appartient à B. يعني حتى الX ما يكون موجود بالكومبليمونتير دو B بده يكون موجود بالB. ننتقل للبروبلème 12. بهذا البروبلème بيقول لي l'ensemble vide est un sous-ensemble de n'importe quel ensemble E. أكيد الفيد هي sous-ensemble من حيالله ensemble E. بيسألني à quoi est égal les complémentaires de vide. بداية حتى أعرف à quoi est égal les complémentaires de vide خليني أعرف الcomplémentaire de vide شو هو. الcomplémentaire de vide هو ensemble contenant tous les éléments de E qui n'appartiennent pas à l'ensemble vide. أكيد الكومبليمونتير للفيد هي ensemble بقلبها كل الاليمون تبعول الE اللي ما موجودين بالانسامبل فيد. طيب والانسامبل فيد ما بقلبها ولا اليمون. هذا شو بيعني؟ بيعني الكومبليمونتير للفيد بتحوي كل الاليمون تبعول الE. نرجع بنعيد. هو بده يعرف à quoi est égal les complémentaires de vide. نحن بنعرف الكومبليمونتير لحيالله انسامبل بقلبها كل الاليمون الموجودين بالE وما موجودين بهيدي الانسامبل. اكيد عم نحكي هيدي الانسامبل هي سوز انسامبل من الE. يعني الكومبليمونتير دو فيد هي انسامبل بقلبها كل الاليمون الموجودين بالE وما موجودين بالفيد. طيب الفيد ما بقلبها ولا اليمون، يعني الكومبليمونتير للفيد بقلبها كل الاليمون تبعول الE. On dit alors complémentaire للفيد يعني فيد بار c'est égal E. ننتقل على البروبلème 13. بهذا البروبلème بيقول لي tout ensemble E est un sous-ensemble de lui-même. أكيد نحن بنعرف كل ensemble E هي sous-ensemble de lui-même، لأن نحن شفنا لما أخذنا الانسامبل de partie de E الE lui-même هي وحدة من السوز-ensemble. بيقول لي à quoi est égal le complémentaire de E. نحن par exemple إذا عندي أنا الA هي sous-ensemble من الE، كيف بعرف الكومبليمونتير دو A؟ بقول الكومبليمونتير دو A هي ensemble بقلبها كل الاليمون الموجودين بالE وما موجودين بالA. أنا إذا بدي أعرف الكومبليمونتير دو E بقول الكومبليمونتير دو E هو ensemble بقلبها كل الاليمون الموجودين بالE وما موجودين بالE. يعني إذا بدي أعتبر أنا الكومبليمونتير دو A هو ensemble بقلبها كل الاليمون الموجودين بالE وما موجودين بالA. يعني الكومبليمونتير دو E هي ensemble بقلبها كل الاليمون للE اللي ما موجودين بقلب الE. طيب شو هن الاليمون للE ما موجودين بقلب الE؟ ما في عندي ولا واحد، أكيد كل الاليمون للE موجودين بقلب الE، معناتها الكومبليمونتير للE إيجال فيد. ننتقل على البروبلème 14. بيقول لي donnez une équation de premier degré à coefficient dans n n'ayant pas de solution dans n. بده يعني أعطينا équation de premier degré à coefficient dans n، يعني اللي داري بالx بده يكون entier naturel n'ayant pas de solution dans n وما يكون عندها solution بالensemble n، يعني السوليسيون ما تكون entier naturel. أنا أخذت exemple
2x plus 4. 2x plus 4 هي équation de premier degré لأن الإكسبوزون للx هي 1. الكوفيسيون هو 2 c'est un entier naturel. وهيدي الإكواسيون ما عندها solution dans n. ليش ما عندها solution dans n؟ بحل الإكواسيون أنا اللي هي 2x plus 4 égale 0. هيدي الإكواسيون équivalente à 2x égale moins 4 يعني x égale moins 2. Le moins 2 n'appartient pas à n. هيدا منو entier naturel. يعني هيدي الإكواسيون هي إكواسيون de premier degré عندها الكوفيسيون هو entier naturel ولكن السوليسيون مانا entier naturel ما هذا هو هيدي الإكواسيون اللي بده إياها. بالبروبلème 15 بيقول لي donner une équation de premier degré à coefficient dans z n'ayant pas de solution dans z. يعني كان بدي أعطيه équation de premier degré عندها coefficient dans z يعني اللي داري بالx بده يكون entier relatif ولكن ما يكون عندها solution dans z. Par exemple l'équation 2x moins 3 égale 0. الكوفيسيون تبعها اللي داري بالx هو 2. 2 c'est un entier relatif. أكيد هو entier naturel والensemble des entiers naturels موجود بقلب الensemble des entiers relatifs معناتها هو entier relatif. يعني c'est une équation de premier degré à coefficient dans z. حتى أتأكد أنا إنه ما عندها solution dans z بحل الإكواسيون اللي هي 2x moins 3 égale 0. هيدي الإكواسيون équivalente à 2x égale 3 يعني x égale 3 demi. ال 3 demi مانو entier معناتها n'appartient pas à z. Alors c'est une équation de premier degré à coefficient dans z et n'ayant pas de solution dans z. هيك نحن بنكون خلصنا هدول البروبلم. Merci pour votre attention.